حفیظ بلوچ، انو رمضان شریف ایں چلگا ایں، ماشاءاللہ بیگاہ ٹیم نظر آباد رش ایں۔ تو سودائی مودے کتا؟ تو رش گندے؟ آ بازار سک رش ایں۔ ما آتکا ما رشی نہیں۔ اچھا، ہچ نہیں۔ نا۔ چیز رش تر نظر آباد نبی نہیں سر۔ چے واسطہ رش یہ نہیں؟ عام ٹیم با رش یہ واسطہ نہیں۔ اچھا، عام ٹیم با۔ رش یہ واسطہ نہیں کہ مانو دکان کہ رمی چیزیں زورگا۔ یا بری وتی بٹوا چاریں۔ پدا ہمے کٹکا چاریں، ہمے شیرا چاریں۔ سیری 100۔ گڑا من ترا ہمے چیزا گوشی نا، تو شیر کجا؟ شیر یک کے مست 50، 100 کلدار گوشی۔ 100 کلدار ہیں، او۔ گوستگی رمضان تو آج کی منا یاد ہے، گوستگی رمضان من تا جس کو تو کو مہنگائی ہیں۔ حالانکہ شیری 50، کٹک سیری 50۔ مانگو مہنگائی ہے نا؟ نو گڑ 100 ہیں، گڑو، نو شر۔ نو تی ماتی بند کو تھا۔ مہنگائی ہوتی مات بند۔ اچھا، مہنگائی آ۔ ہاں، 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 مہنگائی یعنی برباد ہے۔ امرو بڑھانی قیمت۔ امرو نا، بلکہ 5 منٹ سر، 10 منٹ سر۔ او، ایک ہی 30 کلدار۔ بالکل صحیح گوشے۔ تو انگا مکشی، 30 کم گوشگا ہے۔ تو 5 منٹ بعد بھی 40 بھی۔ 40 بھی انچو بڑھانے امرو۔ آؤ۔ بڑے انگتر دکان رش اچھا۔ تو بکن نزور دکان، آکا زور گا۔ نا، زور گا ماؤ زوری۔ بلے ما، کول ما، اگر ایک کپ بوتی، ما کپ ہی زو۔ ہمیں حساب۔ اچھا۔ کپ نبی ہے۔ کٹو خیر کپ بھی۔ کٹا کپ بھی گڑا ما، کپ نبی۔ کٹا کا ما زوریں۔ ہاں۔ کٹا کا ما زوریں ما اگاں تشک زوریں گڑا ما پنچ شش مردم ورنی بس ہما دپے تامین واسطہ۔ کہ روچگ ہے تو۔ تامو مانی کٹگا زندگا۔ ما بچاریں نثار بلوچ نا۔ دگہ ملکان توکا ما بچاریں اودا رمضان کے بھی باقاعدہ اودا آپر آنے بھی این سیل لگی۔ ہما چیش انت، ہما دسترخوان پچ بانشانی بھائی ہر کس کے وا برو۔ مئے کرا چیز نیست۔ مئے کرا و ما برباد بیں۔ رمضان کے ما پریشان بیں۔ حالانکہ رمضان وشی ماہی، عبادت ماہی اور وشی ماہی۔ دکان والے کمائی۔ دکان والا من تر بوشی من ازانی دکان والا بلکہ میارو نیستیں۔ میار چہ برزا چہ پیدا کیں بوتکاں یہ چیزوں ہستیں۔ سر، برزا سامان مہنگا زوراں۔ دکان والا سامان گرانے سمجھا کے۔ تو یک اجیں تو چہ سر گران گرے۔ گران نہیں۔ مئے گران نہیں۔ 300 کلدار۔ 300 نہیں۔ ہاں۔ 200 نہیں۔ 200 گران نہیں گڑا؟ 200 من خیال اے دور تو کا گران نہیں۔ ہاں۔ او۔ یہ کہیں؟ یہ ارم ہے۔ ارم تو زاگی؟ یہ میں چوکے ہو۔ مہربانی تو۔ ایشی جست پس نہ کو گوشی۔ ارم چون ہے؟ گپ نہ کن۔ ہاں؟ ایشی لاج کھڑے۔ چلو۔